ኢየሱስ ጎይታዬ ኢየሱስ ወደ አምላክ ንሱ ጎይታዬ ኢየሱስ ጎይታዬ ጎይትነት ኢየሱስ አውጆ በዝረፍ ድዝ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ንሱ በይንንታይ ጎይታዬ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ እንኳን በደሃን በሰላምና ቤት አምላክ መጻሁም እግዚአብሔር ይባረክ መጽሐፍ ቅዱስ ከዛረብ ኮለኹም ዚሉ እቲ ምንቲ ጽቦ ፍቃዲሉ አባኻትኩም ድሌትን ግብርን ዝገብርሲ መን ይልወሎ እግዚአብሔር ሃሌሉያ እቲ ምንቲ ሰናይ ፍቃዲሉ አባኻትኩም ድሌትን ግብርን ዝገብር መን እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ በጀካ እግዚአብሔር ጽቦ ዝገብር በጀካ እግዚአብሔር ሰናይ ዝገብር ولا حد يلن እግዚአብሔር ይመስገን ተገበረኻ አኻል እግዚአው እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ እስኪን ጎይታ አመስግኑ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ብና እግዚአብሔር ሰናይነትን አብዝዘለና ብና እግዚአብሔር ፍቅሪን አብዝዘለና ብና እግዚአብሔር ጽቡቅ ነገር ብና እግዚአብሔር ፍቃዲና አቤቱ ክንርከብ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ መጽሐፍ ቅዱስ ከዛረብ ኮሎት ዝምካህ እግዚአብሔር ይመካህ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ማንም ሰብ አብዝ ቤት ደሎ በገዛ ርሱ ክምካህ ዝግል ሰብ የለን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ታሪክ ነፍስ ወከፍ ሰብ ኢየሱስ ክርስቶስ ሰብ መሆን እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ነገዛ ርሱ ጽቡቅ ድባል ታሪክ ይብሉና አብዚ ሃሌሉያ ታሪክና ታሪክ ሰብ መሆን ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ይመስገን እስኪነት ታሪክና ዝለወጠ ነቲ ታሪክና ዝቀየረ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ነቲ ከመርገም ናበረኸት ካብ ጸልማት ናብርሃን ከሞት ናብ ህይወት ዘስገረና ኢየሱስ ወደ አምላክ ሃሌሉያ እቲ ሐዲግ ሰማይ ሐዲግ ምድሪ ጠልጠል ዝበለ ዝተሰቅለ ምእንታይን ምእንታሁን ሃሌሉያ መልክዕ ባሪያ ወሲዱ እግዚአብሔር ከም ሰብ ዝኾነ ኢየሱስ ወደ አምላክ ሃሌሉያ ለማዓልቲ እግዚአብሔር ይባረክ ስሙ ጸውዕዎ አብስሙ ኃይልሎ አብስሙ ፈውስሎ አብስም ኢየሱስ ምስጋር አሎ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ አብስም ኢየሱስ ሐድሽ ነገር አሎ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ሎሚ ስም ኢየሱስ ጸውዕዎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እቲ መንታይን መንታኻን ጠልጠል ዝበለ ኢየሱስ ወደ አምላክ እቲ ኢየሱስ ክርስቶስ መንታይኒ ህይወት ከበና ጠልጠል ሐዲግ ምድሪ ሐዲግ ሰማይ ጠልጠል ዝበለ ኢየሱስ ወደ አምላክ እቲ ከም ሰብ ዝኾነ ኩሉና ፈዓለ ከም ዘይክል ኩሉና ፈለጠ ከም ዘይፈለጥ ዝኾነ ኢየሱስ ወደ አምላክ ሃሌሉያ ስሙ ጸውዕዎ ለማዓልት እግዚአብሔር ይባረክ
سم يسوع تصوع زبلا كله خدحني تبعي تصحيف له እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ عبنا برانا مدحان كنركب عم منقدنا مدحان كنركب أبصرحنا مدحان كنركب እግዚአብሔር يبارك هاللويا هاللويا بارهو نز أملاخ እግዚአብሔር يمسجن بارهو እግዚአብሔር يبارك هاللويا مصحف قدوس كزارب كل غمزيلو بهيوت كساب زلغو تنفاسي أباي كساب زلا እግዚአብሔር كمسجونه እግዚአብሔር يبارك هاللويا لون عدل كل كان እግዚአብሔር أمسجنه عدل كل كان نقويته أمسجنه هاللويا عدل تسألوا جزية خمس እግዚአብሔር يبارك هاللويا لو ممكن عدل كل كان نقويته أمسجنه እግዚአብሔር باركون እግዚአብሔር سمت أو عيو እግዚአብሔር يبارك هاللويا تمسكن بلون نقويته እግዚአብሔር يبارك هاللويا هاللويا أبسم قويته حيل الله وادي أبسم قويته منوات الله أبسم يسوع فوز الله እግዚአብሔር يمسجن أتي النازورة تصبغ زجبرة النازورة فوسه يسوع ود أملاك لومون أباينا أبغان هي أو እግዚአብሔር يبارك هاللويا أتي زلخ يا زلخ وزبلة እግዚአብሔር يمسجن أتناي تمال أملاك أتناي تمال قويته لومون نسو هي أو እግዚአብሔር يمسجن هاللويا جنا حيلو عيد غمن قويته يبارك هاللويا هاللويا تصوعون زغويتا እግዚአብሔር يمسكن بارخو املخو ودسو እግዚአብሔር يبارك ابي غابلو ابي واتكم لو معلتي ابي እግዚአብሔር ابغلغلتكم ابي ابن ابراهيم امنقدكم كل ابي እግዚአብሔር يمسكن هاللويا لومي نعوب زعبهم متن اباهم ابو خوني غويتا እግዚአብሔር يبارك هاللويا هاللويا حواتي زغزي يزمت صبي ايكونن زغزي يزمت صانح يكونن እግዚአብሔር نملخولو እግዚአብሔር نعبيل እግዚአብሔር يبارك هاللويا እግዚአብሔር نودسول እግዚአብሔር يمسجن متصبي ወይ ድማ መጻንዒ يكونن زغزي እግዚአብሔር يبارك هاللويا بلبهم نغويتا ودسو እግዚአብሔር بلبهم نغويتا قدسو بس እግዚአብሔር يبارك هاللويا لما عالتي رخبو نغويتا እግዚአብሔር يمسجن هاللويا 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 لما عالتي زغزي استبلصلو እግዚአብሔር يمسجن إذا ساعات إذا تبلصلو እግዚአብሔር مس እግዚአብሔር تراغبلو مس እግዚአብሔር تغونفلو እግዚአብሔር يبارك هاللويا موساكرا شالابا سيكرو شالابا قويتان انا بايبلو نبي وتي مصابلو እግዚአብሔር لو من نبي وتي نعبلو እግዚአብሔር يمسجن هاللويا هواتين أملاك نمنفس قدس بتصوع غاية متني أبي واتكازر كبز متصق እግዚአብሔር يبارك هاللويا هاللويا حدا فتاول لك أن سنما يسوس ود أملاكيو حدا أفكار لك أن سنما يسوس ود أملاكيو هاللويا حدا فتاول لك زي لوت زي كير كنتات انجزيان زي لوتو فقرو زي لوت فقرو زي زحل يسوس ود أملاك هاللويا ناي እግዚአብሔር فقري تغيروا تلويتوا قديلوا عيفلني حواتي هاللويا هاللويا حدا فتاو لك كان اسمه يسوع ود أملاكيو يسوع هاللويا عند وداج علن لني يموتلن مالتكم كان مزمرو እግዚአብሔር يبارك عند وداج علن لني يموتلن عند وداج علن عند وداج علن
ወዳጅ አለኝ ለኔ የሞትልኝ ፊቴ ተዋግቶ አሸንፎኛል ጠላቴ እንዳይከሰኝ هاللويا زموتلك يسوس زتسقللك يسوس حدا أفكاري حدا فتاون السو هاللويا نزقويتازي عملو غوي قبو حواتي كبري قبو تعقيدي قبو اكسيابي يبارك هاللويا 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 نايزل العالم قويتا بلوه نايزل العالم أملاخ هاللويا ردي خاني غابلوه قويتا دقيف خاني غا حجز خاني غابلوه جي عبير يبارك نبراي بأغاتي عمولو بلوه جي عبير يمزقن نبروز طعمه بأملاخ استدقفن زترد انك جي عبير يبارك هاللويا هاللويا ما شكرا سالابا دي لبو ساكرا دي علابا دي علابا هاللويا أبقد ما أملاخ سكن بلا يقبع عناني حواتي أبقد مزي قويتا زي أبقد مزي منتين منتغان استسقل قويتا منتين منتغان استطلتل زبالي نسو سلامنايو هاللويا نسو مغوزنايو نسو حغوزنايو نسو خبرنايو نسو هيوتنايو جي عبير يبارك هاللويا هاللويا بزكو هيوت يبلنا جي عبير يبارك هاللويا يسوس ود أملاخ النازورة تصبق زغبرك جي عبير يمسكن انت زغفته يأذان زغفته هاللويا صوعوا لهم معالت نسمك جي عبير يبارك هاللويا هاللويا نسو هياوي جي عبير يمسكن نسو هياوي حجون هياوي عبوي يقبر أنا دما يقبر تبعي تتصحيف الله جي عبير يبارك هاللويا عملاق عبوتنا نسو عملاقنا يحواتي هاللويا يتزلق يزلق وزبلق ويتا لومون هياوي جي عبير يمسكن هاللويا وشالابا ساكرا شليبو ساكرا ديالابا منفس قدوس بملعت صوع ولا معالتك جي عبير يبارك هاللويا لومي جي عبير يمسكن ناي منفس قدوس من قزقاس كونا بزبيت قويتا يبارك هاللويا ناي منفس قدوس من قزقاس هاللويا ناي بحري من قزقاس ايكون لومي ناي منفس قدوس من قزقاس جي عبير يبارك هاللويا لومي اما اغلنا تأمر كقبر قويتا لوم معالتي عين زي رأتو بإذن زيت سمعي عبل بدما زيت حاسبة لومي أما أخلنا قويتا كقبر لومي قويتا أما أخلنا عي تأمرات كقبر جعبير يعني تخفت يأذان تخفت لومي قويتا كفوسك جعبير هاللويا إيدك جعبير لوم عالتي بملعت أبزبوتا عيك جعبير يمسكن هاللويا لمنفس قدس عدموك جعبير يمسكن هاللويا كنتي قويتا أبق أنا زقاليلا تعدموك جعبير نماي نابويني لو تتأمرات زقبره لو ما عالت دم عدموان قويتا تصوعوا أما أخلنا جي عبير يبارك هاللويا فلوي نجار كقبر حدش نجار كقبر قويتا عبزوش جي عبير يبارك هاللويا هواتي منفس قدس بتصوع هاي متعني زركبلك منفس قدس بتصوع هاي متعني زعيك جي عبير يمسكن لومي أما أخلنا قويتا عيك جي عبير يبارك هاللويا تأمرات كقبر جي عبير هاللويا
بلو منفس قدس لومي تدليني غا أبي واتي تدليني غا أبي قلقلتي تدليني غا بلو هلا ونت كان عي أقداسي هلا ونت كان عي لعنو غلي بلو أكزي أبهر هاللويا بزي هلا ونت عملاق منم كن قبرين خلنينا حواتي بنينا أكزي أبهر بنينا منفس قدس هلا ونت منم كن قبرين خلنينا أكزي أبهر يبارك لومي لومي كن منفس قدس تدليني غا بلو هاللويا هاللويا ኢየሱስ ጎይታዩ ኢየሱስ ጎይታዩ بزي منفس قدس حانت من قبرين خلينا حواتي هاللويا قدم بناي بحر من قسقاس بناي ماي من قسقاس تفويسهم كون قول يوم هاللويا لو مجن ناي منفس قدس من قسقاس حواتي أما خلنا أتقداي انتايو ناي منفس قدس من قسقاس إكزابير يبارك هاللويا منفس قدس نفس وكبنا يدلينا إكزابير يمسكن هاللويا منفس قدس بتسوع غاية متني أبي وتكاز عيد سرح إكزابير يبارك هاللويا بزي منفس قدس منم كن قبرين خلينا هاللويا منفس قدس تدليني غابلو أبي وتي تدليني غا ناب كله حق زبلا زمرح منفس قدس ندي زي الرأزري منفس قدس هاللويا عوادي كاتو أبتكت اللو فلي زبلناكو منفس قدس هبانا سلزلو كإكزابير يمسكن هاللويا بمنفس قدس نمرحكو إكزابير يمسكن هاللويا لازم عدموهم منفس قدس عدمو تدليني غابلو إكزابير يبارك أمن قدي تدليني غابلو أبي وتي تدليني غا أبا قلقلتي تدليني غا أبنا براي أب حداري تدليني غا نسو تراحي تباب دهب نسو تراحي مستوعال دهب حواتي هاللويا نسو تراحي وابقالو مقلاس زهب نسو تراحي وابقالو مغفات زهب إكزابير يبارك هاللويا بزي منفس قدس حانت تقبراي تخلني غا إكزابير يبارك هاللويا لومي عبزقو بقى منفس قدس تمال على سبلو إكزابير يبارك لومي يزقو بقى بمنفس كاي ملا بمنفس كاي يتعبلغ بلو هاللويا منفس قدس حدش نقر كقبر هاللويا هاللويا هاللويا
كبرها بون منفس قدس كبرها أنصلون منفس قدس እግዚአብሔር يبارك هاللويا اتنام كل حق زبل زمرح منفس قدس تزفوس منفس قدس هاللويا هاللويا እግዚአብሔር መዝኃይለዩ መዝሙረዩ መዝሙረዩ እግዚአብሔር ኃይለዩ መዝሙረዩ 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 hello بروخنا يسمع أبونا بودها بيس كرسوس دقيمنا نمسجنكا قويتا فغرخا تسقخا معرضكا بزيحلنا نايلو معصبات لزقبركا نمسجنكا هلاو نتكا زل على ما وغيدان يمو مسنا بسوقفنا بزرف دز بزوقحتان سلازلخا عزنا نمسجنكا لنا سبكا بجزار سوق برتع حي لايك إنك جابير معرض كان رديت كان تسقخا بزيحلنا عبيت كان ركب كاباخاس لزغون لنا نمسجنكا لنا تزمكا بجابير مكة تبايل 5 صحبه باخا نمكا لنا قويتا جد ما قويتا እግዚአብሔር قويتا سراويت أبو كم منفس كاستل على እግዚአብሔር حدش نقدر كتقبر نصلي علينا قويتا أبزبيت እግዚአብሔር منفس كاب بملآت እግዚአብሔር قويتا بملآت ينقساقس نبلا لنا እግዚአብሔር تايمانيتي إتكا أبزقو بقى تخون نبلا لنا قويتا كتعيي እግዚአብሔር قويتا سراويت أبو أبزبيت فوس خون أبزبيت متصنع خون أبزبيت مبرتع خون أبزبيت እግዚአብሔር قويتا سراويت أبو متنسا خون كترد أنا بشميس نصلي علينا لنفس وقفنا اخترد عنا نتصلي علينا እግዚአብሔር زلالماو እግዚአብሔር قويتا سراويت أبو كل زقاومنا دما بشم يسوس أسرو لنا بشم يسوس تأسر يخون نبلا لنا قويتا كل بفينستران مسكوت نزقالا قلزا أتو زبلنا يتصلي مغري بقويتا بيس كرسوس تأسر يخون نبلا لنا نمزمران كترود نتصلي علينا نتوم نسمع لما خدك فنا نتصلي بشم يسوس آمين مزمور 19 فقد 14 وእግዚአብሔር كوحين مدحنين قالت أفينا حسابت لبين أبقميخا بوق يخونكم بلنا እግዚአብሔር يبارك هاليلويا قالت أفنان حسابات لبنا نبقم أملاخ بقع خون እግዚአብሔር كردانا منفس قدوس حجونا ما أخلنا نسخة خبر نسخة راح ترأي منفس قدوس سجان دمن سأتي بالنسخة جنا ما أخلنا نجس نكبر نجس ندلك علىنا نكبر نجس بزي بأخا ولا حنت يبلنان برتعنا نسخة تمكحتنا نسخة سبقنا نسخة نكبر نجس نسخة بينها كبر أبيوتنا نسخة بينها كبر أبدو مبالنا نكبر نجس هاليلويا ندلك علىنا بابا هاليلويا كم زمت أنا يخنو وسؤون حجة عند لنا كبر نجس نسخة حليب كاتتك أمنا كبر نجس أبوي بزي بأخا ولا حنت يبلنان هاليلويا هاليلويا وأننا هاليلويا جزءنا نكبر نجس هاليلويا هاليلويا نكبر نجس هاليلويا كل انتنا يبكى
Thank you, መንፈስ ቅዱስ ሃሌሉያ Thank you ጁንደ ጊምና ሐናነስኩ ያና አምላክ ሃሌሉያ ሃሌሉያ እቲ ዝምካሕስ ብመን ይመካሕ ብእግዚአብሔር ይመካሕ ትምክሕትና ክርስቶስ ሃሌሉያ ሃሌሉያ
ኢየሱስ ጎይታይ እስከ አብዘለና ያሆይና ስለ ሀገርናን ስለ ምድርና እንጸልይ አቃልቦኩም ናብ ዝገብሩ ሓንቲ ተኾይና ይጆ ኢየሱስ ጎይታይ እስከ ስለ ምድርና ስለ ሀገርና ካንጸልይ ኢየሱስ ጎይታይ እስከ እግዚአብሔር እናተአመናዮ እግዚአብሔር አምድርና ዘሎ መደብ እናተአመና እስከ እግዚአብሔር እንጸልይ ጎይታ ስለ ምድርና ነመስግነካለና ስለ ሀገርና እግዚአብሔር አቦ ነመስግነካለና እግዚአብሔር አቦ ነገር ሁሉ ጽቦቅ ስለዝኸው ነመስግነካለና እግዚአብሔር ንስኻ ጽቦቅ ምግባር ባህርኻይ ሞ እግዚአብሔር አቦ ንባርኻ አሚንና እግዚአብሔር ንኻልነትካ አሚንና እግዚአብሔር አቦ አብ ሀገርና ሁሉ ነገር ጽቦቅ ስለዝኸው ነመስግነካለና እግዚአብሔር አቦ ቤተ ክርስቲያን እግዚአብሔር አቦ በሐርነት እተም ለሁሉ ዘመን ስለዝመጽን መስግነካለና እግዚአብሔር አቦ ተማረን ያው ትምህርት ዝኸደሉ ዘመን ስለዝመጽን መስግነካለና እግዚአብሔር አቦ ውግን ወረውግን ስለዘብቃዕነ መስግነካለና እግዚአብሔር አቦ ንብዓት አሌታት ንብዓት መንእስያት ንብዓት አቦታ ስለዘብቃዕ ጎይታነ መስግነካለና ኖ እግዚአብሔር ስለተገርመና መስግነካለና አፍና በስሐቅ መልዓስናኻ በእልልታ ስለትሞልኦ መስግነካለና እዚ ስለትገብሮ መስግነካ ብሽም ወደሃ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አሜን ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ ክርስቶስ ደልዮም ሰባት እንታይ ጎብርነርዮም ገሊኦም ናውኡ ወድቁ ገሊኦም ክትንክፉ ኢሎም ይደፋፉ ገሊኦም ደድሕሪዮም ስዕቡ ዓለም በዓሎም ደድሕሪ ትስዕብ ነይራ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ትፈልጡ ዲኹም ኣሕዋተይ እዚ ጎይታ እዚ ግን ኣበኻትኩም ኣሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዚ ጎይታ እዚ ግን ኣባኽን ኣባይና ኣሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሰባት ንዑ ደልዮም ኣብ ልዕሊ ወድቁ ነይሮም ኢየሱስ ጎይታ ክትንክፉ ደልዮም በቃ ይደፋፉ ነይሮም እዚ ጎይታ እዚ ግን ኣባይና ኣባኽን ኣሎ መስክን ጣኻ ዘሎ እስክንዳ ነገርካ ኣይተቕልሎ ዝኹሉ ዳፋል ዝነበረ ጎይታ እቲ ክትንክፉ ሰብ ጽዕር ነበረ ጎይታስ ኣባኻሎ እንዳበልካ ጣኻ ዘሎ ሰላም ተባሃሉ ኢየሱስ ጎይታ ሰላም በሎ ሃሌሉያ ከይ ተደፋፈ ምሳኻ ኣለበሎ ምድፍፋ እድሌካን ሕጂ ምሳኻ ኣለበሎ ኢየሱስ ጎይታ እቲ ፈውሲ ምሳኻ ኣለበሎ እቲ ነገርካ ሁሉ ዝፈትሕ ምሳኻ ኣለዎ እንዳበልካ ሰላም በሎ ኢየሱስ ጎይታ ስሙ ይባረክ ኢየሱስ ጎይታይ አይንቅልሉ حرايدو ዓለም በዓለም ካለ ድሕረ ስዕብ ነይራ ኢየሱስ ጎይታይ እንቋዕ ብደሓንን ብሰላምን መጻኹም ሓደሽቲ ኣጋይሽ እንድሕርዳ ኣለኹም ንዓኹም ዝግባእ ቃብላ ክንገብረልኩም ሰላም ክንብለኩም ኢድኩም ከተርእዩን ሞ ስምኩም ካበይ ከመጻኹም ክትነግሩን ኢየሱስ ጎይታይ ኣጋይሽ እንተዳ ኣለኹም ኢድኩም ከተርእዩኒ ኦኬ ኣጋይሽ እንድሕርዳ ይብልና ፕሮግራምና ከም ትልሙድ እዩ ربع كابسا عشتيش كابسا عشومنت نيوانجيل أقولقولة لنا أبزن داتسلي زوجي حوات الله أبزقت حاورت لي تأفدق كفوتي كمون كادم كابسا عت حمشة كابسا عشومنت تسنح نهيت أولت نيك الأمر لخن جزيل لنا أبزن دامس أنا نحبر كمون سلسون حمسون بزم زجبر أولت الله أبزن أبيتنا خوينا نحبر
كمون عربي دقنا كاب 10 عامت نلعل زلو أبزنا عتهم بإنجليش لو برنامج سلزلو دقنا نابزي نلاخ يسوع كريستوس قويتا إيو قال فلي متنباتا زلونا already زي عامت زي سلستودة نخفلوز نبرنا نفقر هي بنا عشراتنا بتقرسيان زوهابنا دبدابي سلزلو أدراشا زغيركم وي حدشتي دحرد اللهم كونكم ما أنت تزوهاب ورقات أبيتكم ما أنت خمات زغيركم دحرد اللهم كونكم وي حدشتي دحرد اللهم كونكم نجزاء الرخوة بمسرة كات زجبا أقول قد كترقب يسوع كريستوس قويتا إيو كمون كمزي أقدمو خنقرنا زت أنحي ناي عسران حرن معالتي ناي صومن ناي صولتن جزية اللونا كلاتنا سمعنا هنا أقدمو خنقرنا سله زت أنحي يسوع كريستوس قويتاي كاف صباح سولس مالتي 30 حدن صباح سولسي كاف صباح سولس جميرو كسب فبراير 10 مالت فاميلي داي ناي صومن ناي صولتن جزية الله اتي بروجرام كما يخون يسوع قويتا إيو كاب ساعات كاب 5 فرقان كسب 6 فرقان بوزومي خجبر كاب ساعات 6 سكاب ساعات 8 ناين غوزلغا أبزي باكال متينا أبشرتي كنيسة فينا مالتي يسوع كريستوس قويتا إيو كمون اتي نايمشت بروجرام كاب ساعات 6 سكاب ساعات 8 كخوني مالتي اثنين جو كاب 6 سكاب 8 ايو تم استعملنا مالتي وتم نايمشت استعملنا غا كاب ساعات 6 سكاب ساعات 8 نتصرتي امش يسوع كريستوس قويدا يخوم غا كاب ساعات 5 فرقان ساب 6 فرقان كا سقا بزوم الله مالت ايو يسوع قويدا حجي أبزين نقبرو برنامج أتم أبهم سيل اتصاتفوا سبات ننتي زرت أب كيكون بحبار تسمعيهم دحرنا نفسك مسؤولينكم بحبار مسؤول دحر برنامجنا أبتزلهم قصنا لكم كا بحبار كمسؤول ننتي زرت أب كيكون يسوع كريستوس قويتا إيو كمون تنامو داتا نقبرو ناي صمن صلوتن علت عسرة فاميلي داي مبزحتنا عرفتي سلزغنا شعوب بحبار كنزاز مصر زغنا كل برنامجاتكم دالكم صنع يسوع كريستوس قويتا ايو حجي سلا مبان 20 نصلي لغزي يسوع كريستوس قويتا قدوس العالمون هي انتخانكا قويتانا مدحانينا نابونا مسكنا كالنا تلزا معت زي اكم مسكن زمننا كله بقى خط خلال سلازخنا مسكنك ابون مسحبيت كخو الحزنا يزمت على مسحبيت كخو البارح كاتلت تبنا مسكنك بتفكر رد خشسم امين عرك لبي عرك لبي عرك لبي يسوس يسوس عرك لبي عرك لبي كلتنا قال እግዚአብሔር كنحلفنا مصحف ቅዱስنا ቀዳማይ ነገስት ምዕራፍ 17 ክነውጽና ናና ሐዛሞ ናብ ሓድሽ ኪዳን ድማ ክልተ ተክስታት ክነንብብና ያዕቆብ ምዕራፍ
ነገስት ምዕራፍ 10 ተሸዋተ ያዕቆብ ድማ ምዕራፍ 5 ተነውጽና ደራውጽና ኩል ጊዜ ከምንገብሮ ንክብር ቃል አምላክ ካብ ዘለናዮ ተስይና እግዚአብሔር ይባረክ አይ ቀዳማይ ነገስት ምዕራፍ 10 ተሸዋተ ትግርኛ መጽሐፍ ቅዱስ ገጽ 341 ይርከብ بسم قويتا يسوس كنبوي هذا خابتم أبجيل أدزنبرو دما إلياس تسبيتاوي نأكاب بزنامتات زيادن أنا خيت زاربكو أول خونة ويزناب كي كون أناب كرميو دوي لزلخو زيابير عم لخسرائيل يبلو على زيابير دما كابزنام مبرق أبيل كخي دمو عبت أمن سريردانوس زلور باخريت تحابا كخون كايو كابتربا كتستيخا أبوخ مجبو خادما نخاخات أزيز اللخو يلو ماتو كيدوخا كم تقالك زيابير جبره كيدون عبتا من سيوردانوس زلو ربا كريت تقمته اتوم كاخات دما بكيهات انجيران سجان بشتون انجيران سجان يمسؤولو نبرو كابتربا أخا يست نبره كون دما عبتا حجر زناب سلزي زنبه دحر حيالو جزي تربانة صفا تنسمون أبصر عبتا نايسيدون أكيد أباون تقمت إنه أبا حنت مبلت سبيتي كتمجبكا عزيز الله خزبلك على زيابير دما مزو ياكم راف حمشت دما خن كيدنا ياكم مراف حمشت قزر 10 شوعتن 10 شمونتن دما كم زيب لنا إلياس كمان أزدخ موسى بيزنبره زناب كيزنب كأ تقلت تقلي مو 3 عامتن شدشت ورحن عم مدري أيزنا من كان بحدش دمات قليه سمايات كازنا بحبه مدرون فريا أبقالت يبلنا زيابير بارخات يرسلوت نسألي مو أبقالك زيابير كان حل فينا نسألي كلاتنا زيابير دما بزي رفد زي قالوا كهبنا كزهر بنا نسألي زيابير بارخ هاليلويا صلوت لما ناجر ناس كذا مزبور كن زمرين هذا خلت جزي شو نحل فينا زيابير بارخ تزار بني سمعك أقول يسوع سيكالك يسوع سيكالك يسوع يقالك وداتا تزاربني كسمعك ألفا كل يوم يسوع يقالك هاليلويا يسوع يقالك يسوع يقالك يسوع يقالك حكي قويتا قالك حلفا كليو بسم يسوع كريستوس كتزاربنا دما دغيمنا نلمنكالونا بزرف دزي እግዚአብሔር አቦይ هذا سبب خباخ خي تقبله قالك بيسوع كريستوس سم እግዚአብሔር አቦይ كيرغب خابز بيت سلازي وص يمسكنكالو لب نفسو وكفنا نسخا سلتخفت زيابير كاب قالك تأمرا سلترينا نسخا بدمصخا بقالك سلتمصنا يمسكنكالو አይዛረ ባሪያውን በመንፈስ ካክትረድ አንግድግፈኒ بشم يسوع كريستوس لمنالله ጎይታዬ ዝቤት እዚ ህጁን በክብርኻን በመንፈስ ካን ይመላ ህልውና እግዚአብሔር አቦይ አማእልና እንዳዘዘ ይሄድ እስኻ በይነኻ በኢየሱስ ስም በግርማ በክብር ይሰልጥን ተዛረበና ክብር ሁሉ ድማና አኻ ይሁን በኢየሱስ ክርስቶስ ያው ስም አሜን እግዚአብሔር ይባርኩም ኮፈሉ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይባረክ ካብ ኤልያስ ኢናሎ ማልቲ حتصير قال እግዚአብሔር ንርኢ ካብ ህይወት ኤልያስ ለነገር ካብዘን በፍላይ ሸውዓተ ቀዳሞት ቁጥርታት ናይ ቀዳማይ ነገስት ምዕራፍ 10 ተሸውዓተ ክንሪና እግዚአብሔር ይመስገን አብዛብ ቅድሜና ከምታ አንቶ ይስተነግረና ናይ ጾምና ናይ ጸሎትን ጊዜ እሞ ብዛባ ጸሎት ድማ አብዝ ገለዘዛ በዙን ኢንከሬጅ ድኹን ከውን
ተስፋ ይገብር እምነታዩን ጸሎታዩን እግዚአብሔር ይመስገን ነፍስ ወከፍኩም ድማ መልሰ እግዚአብሔር ይባረክ ከተባባአኩም ይፈቱ ካብ ጃንዋሪ 31 which is ካብ ዝመጽ ዘሎ ሰሉስ ጀሚሩ 11 መዓልታት ገጽ እግዚአብሔር እንደልየሉ ህልውና እግዚአብሔር እንደልየሉ ናቱ ነገር ናፍቀሉ እግዚአብሔር ነገርና ክሰርሕ መታንሲ ኣብ ቅድሚው ንኾነሉ ጊዜ እሞ ኩላትና ሓቢርና ክንጽሊ ሓቢርና ገጽ እግዚአብሔር ክንደሊ ኢንከሬጅ ገብረኩም አምላኽ ድማ ክራኸበና እግዚአብሔር ይመስገን እቶም ንኽእል ከም ንኽእሎ ጌርና ንጸሊ ንጹም በፈሳስ ጥራይ ቅኒ ድኽእል ሰብ እንተሎ ከም እንዳገበረ ይቀኒ 11 መዓልታት ቀትሪ እናጾመ ምሸት ድማ እንዳተመገበ ድኽእል ድማ ኸሙ ይግበር ወይ ድማ ገለ ካብት ካሊ ጊዜ ዝወስዶ ሰላጣ ዲዩ ገለ ዲዩ እንዳወሰደ ከምቲ ብቻ አቅምና ምንም አይከአልናንሲ አትሊስት ታቁርስና ገዲፍና ከሳምሳህ ንጽሐሞ ምስቱ ሁሉ ሲ ሀቢርና ንኺድ እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ሕራይ እጂ በቀጥታ ናብ ቃል እግዚአብሔር ከሐልፍ ከም ትዝበልኩኹም ሎማ አልት ንሪኦ ካብ ኤልያስ እዩ ኤልያስ ኣብ ብሉይ ኪዳን ካብ ዘለው ናይ አምላኽ ሰባት ሓደ እግዚአብሔር በብዙሕ መንገዲ ዝተጠቀመሉን ሰርሐሉን ሰብ እዩ ህይወት ኤልያስን አገልግሎት ኤልያስን ክትሪኡ ወኸለኹም በተአምራት ዝተመልአ ሰብ እዩ ሓንቲ ፓራግራፍ ብዛዕባ ኤልያስ አንቢብኩም ሲ ገለ ናይ እግዚአብሔር ተአምራት ሱፐርናቹራል ነገር ዘይብሉ ዳርጋ የለን ኤልያስ ህይወቱን አገልግሎቱን ኩሉስ በተአምራት ተዓጀበ ሰብ እዩ ኤልያስ ካብዚ ህይወቱ ግን ሓደ ሎማልቲ ሰለስተ ነጥብታት ካብዘን ብፍላይ ካብ ሓደ ክሳብ 7 ካብ ዘሎ ሰለስተ ነገራት ካብ ህይወት ኤልያስ ንመሃሮ ነገራት ክንሪና መጽሐፍ ቅዱስ አብ ያዕቆብ ብፍላይ ከነግረና ከሎ ኤልያስ ድማ ከምዝ ኸማና ሰብ ነበረ ይብለና ከምዝ ኸማና ዝድኻሙ ኸማን ሰብ ነበረ ይብለና እዚ ኤልያስ እዚ ብዛዕቡ አብ ቀዳማይ ነገስት ምዕራፍ 17 ኢና ንመጀመሪያ ጊዜ ንረክብ ና ቀዳማይ ነገስት ምዕራፍ 17 ቁጥር 1 ድማ ገና ምጽእ ክብል ከሎ ብዛዕባ ኤልያስ ሲ ብዙ ባክግራውንድ ነገር አይበናን ምጽእ ኢሉ ኤልያስ ይብለና ካብ ጊልአድ እዩ ትስቢታዊዩ ድማ ይብለና እዚን ትራይና ንፈልጥ ክልተ ነገራት ኤልያስ ኣብ ጊልአድ ድቕመጥ ሰብ ነይሩ ትስቢታዊ ድማ ይሉና ካብ ወጻይ ወለዶ ኤልያስ መንዮም አይንፈልጥኒና ናይ ትምህርቱ ደረጃ አይንፈልጥኒና ካብ ምንታይ አይነት ባክግራውንድ መጽኡ እንታይ ገላ አይንፈልጥኒና ግን ድንገት መጽኡስ ኣብ ቅድመ አክዓብ ኣብ ቅድመ ንጉሲ ክዛረብ ከሎ መልእኽቲ ከብጽሕ ከሎ ኢና ንሪ እግዚአብሔር ክሰርሕ ክደሊ ከሎ ናቱ ነገር ከፈጽም አጀንዱን ሐሳቡን ምግሩን ከፈጽም ክደሊ ከሎሲ ንማንም ሰብ ኣብ ዝኾነ ጊዜ ሲ ብድድ ይብሎ ኢየሱስ ጎይታ እግዚአብሔር በማንም ሰብ ድንገሲ ክጥቀም ይኽእል እግዚአብሔር አምላኽ ዝተባረኸ ይሁን እንታዩ ባክግራውንዱ እንታዩ ትምህርቱ እንታዩ ገለ ከይበለስ እግዚአብሔር ሲ ዝሰርሕ ንሱ ስለዝኾነስ ድንገት አምጽኡን ዝኾነ ሰብሲ ይጥቀመሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኤልያስ ከም ዘማና ዝድኻሙ ሰብ ነይሩ ይሉና ኤልያስ ከሙ ክብሎም ከሎ ያዕቆብ ንኤልያስ አይሁዳውያን ክፈልጥዎ ከለውሲ ሰማይ ስለዝሰቅልዎ እዩ ኤልያስ ዝገበሮ ብዙ ነገራሲ እዙስ ኖርማል ሰብ አይኮነን ተራ ሰብ አይኮነን ዘብል ነገር ስለዘለው ኤልያስ ንመጀመሪያ ጊዜ ኣብ መጽሐፍ ቅዱስና ሰብ ካሙት ዘተንሰሰብ ንሕና አጂ ሬሳ ረኺብና እንተ ንጽልየሉ እንተ የምንብለው ነይራ አይንጽሊ ነበር እንተ ንጽሊ ሲ አይገርምን እዩ ንምንታይ ዘይገርም ተልኩምኒ እግዚአብሔር ሙት ከተንስ ኸሎስ ተጻሒፉ ኤልያስ ግን ሙት ከተንስ ኸሎስ እግዚአብሔር በቅድሚውስ ሙት አተንሲውሎ ዘባሃላይ ተጻፈ አይንበበ አይሰምዐ ኮሙ ነገር ምንም ነገር የለን ኤልያስ ግን ሙት ከምዘ ተንስሲ አሚኑስ ጸልዩ እግዚአብሔር አምላኽ ዝተባረኸ ይሁን እዚ ኤልያስ እዚ ዘገርም ነገራት ዝገበረ ብዙ ተአምራት ኣብ ህይወቱ ተፈጸመ ዘገርም ናይ አምላኽ ሰብዩ ግን ያዕቆብ አምጽዩ ከምዘ ኸማና ዝድኻሙ ሰብ ነይሩ ይሉና ኤልያስ እትዝነብረሉ ዝነበረ ዘመን ክፉእ ዘመን እዩ ከመእተዊ ብኡሪና ናብዘን ዝበልኩኹም ሰለስተ ነጥብታት ክንኣቱ ከምዘ ኸማና ዝድኻሙ ሰብ ነይሩ ክብሎ ከሎ ከምዘ ንሕና ንነብረሉ ክፉእ ዘመን ንብሎ ንሱ ዝነብረሉ ዘመን ዝገደደ ክፉእ ዘመን እዩ ነይሩ ታሪኩ ንረክብ ኣብ ነገስት እዩ ቀዳማይ ነገስት ምዕራፍ 17 ዘንበብና እዩ ነገስት ከምቲ ሽሙ ናይ ነገስታት ታሪክ ቀዳማይን ካልኣይን ነገስት ካልኣይ ናይ እስራኤል ታሪክ ይድበሃል ኣብ ምድሮም ካብቲ አትዮም
ካብ ግብጽ ወጽዮም ተቀሚጦም ንጉስ ድማ እናተሾመ ብዙ ነገስታት እናተፈራረቀ ዝገዛሉ ናይ ነገስታት ኩሉ ታሪክ ክሳ ና በምርኮ ና ባቢሎን ክሳ ዝገዱ ካላይ ነገስት ናይ መወዳእታ ቡዩ ዝዛዝሙ ስለዚህ ኣብ ምድሮም ኣብቲ እግዚአብሔር ዝሃቦ ምድሪ ዝተቀመጡሉ ዘመን ዘበለ ሁሉ ሲ ዝነበረ ታሪክ ድትረኸልና ናይ ነገስታት ታሪክ እዩ ኣብ ዝተጻሒፉ ኣብ ማእኸል ግን ክልተ ነቢያት ኣብ ዝንረክብ ኤልያስን ኤልሳእን ኣብ ነገስት ታሪኮም ተጻሒፉልናል ሪሌትድ ዩ ምስቶም ነገስታት ነቶም ነገስታት እዮም መልእክት ዘምጹ ዘለው ግን ናይዞም ክልተ ነቢያት ታሪክ ብዝርዝር ተጻሒፉልና ዝገበርዎ ዝኾንዎ ኩሉ ማለት እዩ እዚኦም ክልተ ድማ ናይ ጽሑፍ ነቢያት ኣይኮኑ ከም በዓል ኢሳይያስ ኤርምያስ ከምቶም ካልኦት በዓል ዳንኤል ገለ ዝጻሓፍዎ መጽሐፍ የለን ዝገበርዎ ነገር ግን ኣብ ነገስት ተጻሒፉልና ሕጂ እስራኤል ንኽልተ ምስተመቕለት ሰለሞን ናይ መወዳእታ ሓደ ኸላ ናይ መወዳእታ ንጉስ ዳዊት ወዱ ሰለሞን بدحر سلمون إسرائيل نغلت تأتمكل بدحر سلمون مالتيو شو عت نجستات مس يوم مبل شابو أيو أبسمين إسرائيل أكأب مالتيو إذا إلياس دمان أب كده ما أكأب يومس يوم اللي اقتدى قرب زل لذي شاب أي كاب يروب أم مالتيو شاب أيو سلمون نسب يوت أبي بزنا برمبر نجز أرسوت أبا بيني أسا بينا برن هاتياتن بزوه تعوتاتن قلن مس أنستو جيرو أكيبو زرعي ناي تممكالن ناي فرستن ناي مبراسن ناي تفعاتن سي زرعي بسلموني آتيا بدحريو دما زنبرو غلاتهم بفلا ياب سمين كتريو غلقهم سي تفعات قبل لتفعات ودكت قبل لودكت إنها تدراربه كيدو سينا حلف كنبلو أبينا زمن كم زنبره إلياسات أبي أخرد أننا متان يروبعام كم زبالكم إسرائيل مستمقلت دمهت يروبعام لك كم زد داويت ما أنا نايت صدق خمس خونة بمن قد أبو يروبعام كده نهريلو مصحف قدسي نايتي تفعاتن ودكاتن دماسي example كم داويت نايت صدقي سودما نايت تفعاتن ناي ودكاتن جيرو يتقمت أسبي يروبعام بتعامل كفونا كريو جيرو إسرائيل نغلطة مستمقلت أتي أبصرت نجد أبتحتيو مسكونة ناب يروساليم كساقدو يلوم ناب بيت مقدس اندحر كيدوم بوغيروم نعم لهم داليوم كترفو يوم أب يروساليم يلو سلازة حسبة انتهي جيرو مسلكم كلتا بوتاتات تعوتا قميت يبلنا بس عبا إسرائيل مصحف قدوس كزارب كلو كاب دان كسا بيرشابا يبلمش دان نايسامين شافيو بيرشابا أدما تناي دوبو شافيو كم زابير ترى كابراس ديمور اليوم بلو كابراس كيسار كسا كمو مالتيو شافن كلتيو مالتيو اجن نايسامي قال كاب دان كسا بيرشابا كبل كلوسي اب كلش اباي تبلنيا امولو اسرائيل مالتيو اجن نغلت مستمقلو اتا سمين دتمقللو بيتيل كوينا مالتيو ازي يروب عمد مانتا يجيرو اب كلت بوتاتات نጫፍ دان نتاحت دما خي وردو متانا بيت إلسي تعوت جيرو لهم أبزي عملو غيلو إذا غفعت زي جميرو ومالتي هجي حجر كونه سب بعد ما قلتي شو ويلو ناب كبيت تفعت أي ودغني كأسم قاسي إن لما مدك سب حاتياتون نات لما مد غير كلوس نابتو كيفو حاتيات سب حنت ما قلتي إتو وايبلني كأسم قاسي إسرائيل لما قاموا عند داودقت كاب سلمون ودي الله أب يروب عمد ما توصيه مالتيو إنها قدده يزغي دلون تريهم بفلا يبسمين إسرائيل مالتيو كاتشيلو زمتا ناداب دما ندغفات كاتشيلو قدامي نقص أسرت حمشتا أسرت شدشتا بمنقدو أبو بتن إسرائيل زسحات اللوحات مالت بيروب عم مالتيو كاتسأل غديم لنا بدهري ناداب دما بأسا مسيب لنا بأسا دما نسو قتال سبينيرو سكاب يروبعام دايناستي يكونه نا عبد سلطانو زر قطيروم نا يروبعام عليتي نايلوم كاي مصو متانسي نبزلو نا يروبعام زر زبل خلوسي اطفا تنفاس زلو حدكوا ايترفد يبلنا ጨካን በጣም ሰብ قتال سبينيرو مردرر زغونه ንጉስ መጽኡ እና ወሰኸ ይዝኸይድ ራዩ
بداريو دما إلا زبحال مسيو زدما سغرامي سغيرو غلويو هذا كونسبيرسي أمسيو نتي منغستو فانكيلولو من زبحاليو زمري زبحاليو مسيو زمري مسيو فانكيلو أبت السغرلو أبو قتيلو ويبلنا زمري نو قتيلو أبت سلطان كوفيلو أبت نغسنا كوفيلو ግን ሽዱሽ ተማዓልት ጥራይ ኮፊሉ زمري أبوتو أبت نغسኑ ነዚ قتيلوس أبوتون كلو ካለ ሸይሞም ንጉስ እዝም ሰምዐ ነታዝ ነበራ ቤት አንዲዱ ንገዛ እርሱ አባጥፊው ብዛባ ዘምሪ አብካለ አይ ነገስት ኤልዛቤል ክትዛረብ ከላ ንየሁን ታይላቶ መስለኩ አታ ቀታል ጎይቱ ዘምሪ ይላቶ ሟርት ያትዛረበሉ ዘላ በሽዱሽ ተማዓልቲ ገዛ እርሱ አንዲዱ ኸምዝ ሞተ እስኻ ድማ تلاعيل كان لها كمو قد كوني غاية بلو زلا يهوجن كمو يكون أن إكزيابير أملاخ زتبارك يكون نا إلزابيل معتبر أباينا باخاتكم من يسرهني بأي يسوع كريستوس ما يسرهني زيابير زبلوت رايو بهوتك أبي هوتي زخون يسوع قويتاي إذا زمري مسحلة دم عمري زبهال مسيب لنا عمر دم خمو نتي من قد حاتيات من قد كفعاتي أتسيلو ويبلنا عمري أبونا أكاب شو أكاب مسو شابوي اتتفعاتن كفعاتن سي فتصامي زرخب الزمن يوم بار إلياس 7 مسيوم شو عت نجستا شو عت يومزي حدا كوا من قد دايك أيرن نتكفعات الناوس خلو أب زمن أكاب بس يوم مالتي نأكاب نقدر ما خنقرنا خلو مصحف قدوس انتهي بالمسلكم ምዕራፍ 10 ተሽዱሽ 33 አክዓብ ይብለና ንበዓላም ጽዩ ኤልዛቤል ትበሃል ምስእተው ኤልዛቤል ድማ ተምልኾ ዝነበረት አምላኻ በዓል ትበሃል አምጽዩ ንበዓል ሲ ኣብቲ ምድሪ አምላኽ ገይርዎ ማለት እዩ እሱ ጥራይ ኣኸለን ታይብለና መስለኩም አክዓብ ከ አስታር ተገበረ አክዓብ ድማ ንእግዚአብሔር አምላኽ እስራኤል ዘኾሪ በምግባሩ ካብቶም ቅድሚዩ ዝነበሩ ኩሎም ነገስታት እስራኤል ገደደ መበልሻቡ አዩ ነቶም ሻደሻይ ኩላቶም ሲ ተዓጻጺፍዎም ዝገደደ ነገር ይሂዙ መጽዩ ማለት ድገርመኩም ድማ ሓደ ቃል አለው እንታይ ገይሩ መስለኩም ምዕራፍ 6 ኢያሱ እግዚአብሔር እንታይሉ መስለኩም ንኢያሪኮ ዝስርታ ዝሰርሓሲ ብወዱ በመስዋዕት ወዱ ይሰርት ታይሉስ እግዚአብሔር መርገም ኣብ ኢያሪኮ ተዛሪቡ ነው ኣብ ዘመን አክዓብ ግን ሓደ መጽዩ እንታይ ገይሩ መስለኩም እቲ እግዚአብሔር ዝበሎሲ አንጻር ንምግባር ከመይ አይነት ጭከናይ ከመይ አይነት አካይዳሲ ንእግዚአብሔር ዘይሕጉሶ ንእግዚአብሔር አንጻሩን ዝሆነ ነገር ንምግባር ሲ ክንደይ ከም ተወፈዩ ኣብቲ ዘመን እንታይ ብለኩም መስለኩም በትበኽሩ ወዱ ነታ ያሪኮስ ሰረታ ይብለ በትኻል አይ ወዱ ድማ አፍ ደጌታ ታቆመ እግዚአብሔር ንዝበሎሲ ንምጽራር ማለት እዚ ሁሉ ኣብ ዘመን አክዓብ ይድኸውን እንደ ኤልያስ እምባር ኣብዚ ክፍዓትን ኃጢአትን ዝመልአሉ ዘመን ኣብዚ ዘመን እዚ ተገሊጹ መጽኡ ኤልያስ ተቀዳመይ ትጃአቱ ለሁ ኣብ ምዕራፍ 17 ቁጥር 1 ኸነ ንብብ ከለና እንታይ ዝብለና መጽኡ ኣብ ቅድሚ እዚ አክዓብሲ ሓደ ነገር ሲ ተዛሪቡ ኣብዘን ዓመታት እዚአን ካብ ሰማይ ጠብ ዝብል ነገር የለን ይሉ ኣነ ከይተዛረብኩ ኢሉ ኣውሊ ኾነ ወይ ዝናብ ከይከውን እቲ ኣነ ኣብ ቅድሚው ደው ኢለ ዘለኹ እግዚአብሔር ኣምላኽ እስራኤል እዩ ኢሉ ሓንቲ ነገር ጠባይ ትብለኒ ኣነ ከይተዛረብኩ ሰማይ ክትእጾ ኢሉ እጅ ነገስት ኸነ ንብብ ከለና ኤልያስ ሲምፕሊ ናብ አክዓብ መጽዩ መልእኽቲ ጥራይ ተዛሪቡ እዩ ዝብለና በተና ሐድሽ ኪዳን ብርሃን ድማ ያዕቆብ ግን ክጽሕፈልና خلو እንታይሉ መስለኩም ያዕቆብ ምዕራፍ 5 ቁጥር 17 ኤልያስ ድማ ንሰለስተ ዓመት ዝናብ ከይዘንመታን ጸለየ ቅድም ናብ አክዓብ ምምጹ ኤልያስ ጸልዩ ክብረና አምላኽና ይኹን ተቀዳመይ ትነጥብን በአርካብ ኤልያስ ህይወት ንማሃራ ኤልያስ ናይ ምንታይ ሰብ ነይሩ መስለኩም ናይ ጸሎት ሰብ እዩ ኤልያስ ተአምራት ዝመልኦ ህይወት ተአምራት ዝመልኦ አገልግሎት ደገልገለ ሰብ እዩ እቲ ምስጢር እንታይ ትልኩም ኤልያስ ናይ ጸሎት ሰብ
ኤልያስ ኣብ ቅድሚ ኣካብ ቅድሚ ደው ምባሉስ ኣብ ቅድሚ እግዚአብሔር ተንበርኪኹን ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣብ ቅድሚ ኣካብ ደው ንምባልሲ መጀመሪያ ኣብ ቅድሚ እግዚአብሔር ሲ ምንብርካኽ ይድሊ ማለት እዩ እቲ ኣብ ቅድሚ እግዚአብሔር ምንብርካኹ እዩ ኣብ ቅድሚ ነገስታት ደው ክብልሲ ዘኽኣሉ መልእኽቲ ሂዙ ክመጽእ ዝገበሩ ሂዝ አ ኮዝ ባዕሉውን ማለት እዩ ሓደ ናይ ኣምላኽ ሰብ እንታይ ኢልዎ መስለኩ ኤልያስ he's not just a messenger of drought ይልዎ he's somehow a cause to እቲ drought ክመጽእ መታንሲ cause ውን ይምበር ምን ቃጽ ክኸውን እዩ ሰማይ ክትጽያ ዝብል መልእኽቲ ጥራይ ደይኮነስ ጸልዩ ዝብለና ያዕቆብ ሕጂ ያዕቆብ እንታይ እዩ ዝነግረና ዘሎ ኣብ ምዕራፍ 5 ተይልኩም ያዕቆብ ምዕራፍ 5 ትምህርት ብፍላይ ድማ ካብ ቁጥር 13 ጀሚሩ ብዛዕባ ጸሎት ያዕቆብ ንባዕሉ ናይ ጸሎት ሰብ እዩ ታሪክ ከም ዝነግረና በጣም ጸለያይ ዝነበረ ካብቶም ሓድሽ ኪዳን አገልገልቲ ከም ዝኾነ ኢንፋክት መልእኽታቱን ክንሪኦ ከለና ብዙ ብዛዕባ ጸሎት ንጸሎት ዘለዎ አራያ ዝህቦ ቦታ ዘገርም ሐሰረ መከራዶ ዝጸግባለ ኢሉ ያዕቆብ ንሱ ይጸልይ زعما ما سبدو الله نسون شماغليتا تصويس يصليلو هجي يعقوب نبلونا باستر يعقوب نمخر اندحر كيدكم كم زو قينت يلكياس زمخرك خالي يبلو مفتاحي كله اب املاح ياب ጸሎት ዘሎ ጸልይ ዝብለክ አመከራ አለሁ ጸልይ ሐሚመ ጸልይ whatever ተምጻሉ ነገር ሲ ጸልይ ዝብል እንጂ አብተ ጸልዩ ዝብለሉ ናይ ጻድቅ ሰብ ጸሎት በግብራ ብዙ ያተስልጥ ክብሉ ከለዩ ንኤግዛምፕል ንመናም ጽይዎ ንኤልያስ ኤልያስ ከም ዝኸማና ዝድኻሙ ሰብ ይነሩ ንሱ ግን ምስጸለየ ሰማይ አጽይሉና ምስጸለየ ድማ ሰማይ ከፊቱ ስለዚህ እንታይ ዝብለና ዘሎ ያዕቆብ እንተ ጸልይኻ ከም ኤልያስ ድገበሮስ ክትገብር ትኽእልኻ ሃሌሉያ ሓደ አብይ ምስጢር ኣብ ክርስቲያናት እኮ ዘሎ ሓደ አብ ነገር ተተረዲኡና ዘገርም ነገር ኮንተሎስ ጸሊናስ ሰማይ ነንቀሳቀስ ጸሊና ምድርሲ ሰማይ ክንቀሳቀስ ንገብሮ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አብርሃም እኮ ተገሪሙ አብርሃም ብዛዕባ ሎጥ ምስተሟገተ ዝዝክሩ እንዲሁ ካብ 50 ጀሚሩ ኔጎሺዬሽን አትዩ አታርባና ሙሽተን ጻድቃን ተለውኸ እገድፍ 40 እገድፍ 30 ከምዝ ዳበለ ኸይዱ በቃ ጽቡቅ ነጋዳይ ዝመስል ባርጌን ገይሩ በቃ ምስ አምላኽ ዳራይ ግን አብርሃም ዘገረመቶ ነገር እንታይ ኢሉ መስለኩ አነ ኢሉ ሐመድን ሐመጎሽትን ክንሰይሲ ምስ አምላኽ ከዛረብ ሲደፈርኩ ታይ ማለቱ ይመስለኩ አምላኽ ሲ መጀመሪያ ሁ አማይ መጽዩሲ ሐው ኸዝንበ ይኽብለን ከየማ ኸረደ ይገብሩ ካለ አይ ነገር ድማ አብተ ምግባሩ ድማ ሲ ናተይ ኔጎሺዬሽን ሲ ተራለው ናተይ እናትኩም ምን ምጽላይ ሲ ተራለው በቃ ነገራት ንምልዋጥ ነገራት ንምቀያር እግዚአብሔር ተባረከ ይሁን እትዝረ ካብት ዘይረአ አብዛ ምድር ዚ ያለው ተመጽመታንሲ አብት ዘይረአ ኻትቃለስ ኢየሱስ ጎይታዩ አብዛ ንስራን ሐደን ማልታት አብት ዘይረአ ክንስዕሪና አብት ዘይረአ ገለ ነገር ክንገብሪና አም ምድር ዘሎ ሰብ ምናልባት መረዳታ ይብሉና ናገን ማን ከም ዝገብር ክንፈልጥና ኢየሱስ ጎይታዩ ስለዚህ ሓደ ሚስጥር ናይ ክርስትና ናይ አመንት ስንታዩ በመጽላይናስ ነገራት ንቀይ ኤልያስ ከም ዝኸማና ዝድኻሙ ሰቢኔሩ ነገር ግን እዚ ሰብዚ ጸልዩ ሰማይ አጽዩ ድሕሪ 3 ዓመት ድማ ጸልዩ ሰማይ ከፊቱ ነገስ ከተንብቡ ከለኹም ጸልዩ አይብለናን ማለት ቲ ነገር ኣብ ውሽጥ ይዘሎ ከይዱ ጥራይ ይዛረብ ስለዚህ እዚ ሰብዚ ጸልዩ ሰማይ ከፊቱ ጸልዩ ድማ ሰማይ አጽዩ ይብለ ዳራይ ድማ ትጸልዩ ጸሎት ሰማይ ተአጽዩ ደገርም ጸሎት كم حاسبيا يفلت النيرمو أبزقنا كنا حاسبيا كم زعين تصلوا سيتصلي دو فلت ملسين تاي مسلوك ما يتصلي بزعباير تراس بزوج جزء يتصلي له هذا ما قلتي يبسمون مسقامون منوي عمتها تقلة تصلي له قن مهرت قبر قبل أيو أستيو سلام قبر له على رسول الله قال ينبر اتوتو قبل له قن تصلي أي فلت I don't remember that إلياس قد يتعاطوا يلصق إذا ما عارن أبان توهز مدرسي تتعاطوا تنقاط يلو يصلي دقرم صلوا كومو مسلايك يقعلوا
ኤልያስ ንቃል እግዚአብሔር ይፈጽም ዘዳግም ምዕራፍ 10 ተሐደ ከድኩም ከተንብቡ ከለኹ ናብ ካለ አማልክት እንደህር ከድካ እንደህር ሰግድካለ አምላካ ደማ ምድር ፍሪያታ ከይትመታንሲ ንሰማይካ አጽዩ ይሉ ህጂ እስራኤል ምስራያ ከም ዝበልኩኩም ሹዓተ ነገስታት እና ተቀያይሩ መጽዮምሲ ንክፍዓት ጠርዝ እንዲዮም አብጽሖሞ ስለዚህ ተታዓጹ ናብ አምላክ ክምለሱ መታን ይታዓጹ ህጂ ኤልያስ እንተ ያቀድሞ መስለኩም አብ 10 ተሸሞንቶን ከም ዝበሉ አነና አምላክ ቀኔ የለሁ እንዲሉ እና አምላክ እንዲሁ ደቀነ እና በሉን እና ሰተዩን ሲ ካብ እግዚአብሔር ካብ ዝም ብሉ ሐንሳ ይጥመዩሞ ናብ አምላኮም ዳ አይመለሱ ኢየሱስ ጎይታይ ይጥመዩሞ ናብ አምላኮም የሚመለሱ ይሉስ ይታዓጹ እጹ ክርችማ ቢሉ ጸልዩ ነዝድማ ነአካ አመጹ ነጊሩ ነታ ምድሪ ክርችማ ቢሉ ካለ አይ ነገር ድማ ብዙ ውሽጥ ተንፈልጦ ዝግባና አብዝ ጊዜ እዚ ዝነገሰ መንዩ በዓል ኤልዛቤል ሂዛብቶ መጽያ በዓል ናይ ምንታይ አምላክ ይተልኩም ናይ ፈርቲሊቲ አምላክ ማይ ዘህብ ዝናብ ዘህብ ንምድር ዘረስረሳን ዘረስ ዘስቲያን በዓልዩ ተባሂሉ ይዝምልኽ ህጂ ቀጥታ ኮንፍሮንቴሽኑ ምስመንዩን ተሪኹም ኤልያስ ማለትዩ ምስ በዓሉን አብ እስራኤል ይልወሎ ዳሕራይክን መጻይና እግዚአብሔር ዩ አምላክ ስለዚህ በዓልዩ ይልካ እንድሕር ፈርቲሊቲ ድህብ እሱዩ ዝናብ ዘህብ እሱዩ ንምድር ዘብቁል እሱዩ ዝብል ትብል ተኾይንካሲ በል ንረአዩ ይተዓጾም በዓል ንበዓል ቀጥታ ኮንፍሮንቴሽን ዩ አብ መዝሙር 104 ክዝምሩ ከለውሲ ንሰማይ ርሻንካ ገበርካ ንደበና ሰረገላኻ ገበርካ ዝብል በዓል ዩ ኸሙ ዝበሃለሉ ዝነበር አብ ደበና ዝነብር ማይ ዝህብ ተባሂሉ ዝነበረ ስለዚህ እዛ አምላክ ከም ዘይኮነ ኸርኢ መታን ኤልያስ ይተዓጹ ይሉ ጸልዩ ክርችም ድማ ቢልዋን 3 ዓመት ኢየሱስ ጎይታይ ክብረና አምላክና ይሁን ስለዚህ ካብ ኤልያስ ህይወት ቀዳማይ ነገር እንማሃሮ ኤልያስን በዓል ናይ ጸሎት ሰብይ አብ ህይወት ኤልያስን አብ አገልግሎቱ ዝሆነ ዘበለ ሁሉ ድማ ያዕቆብ አምጽዩ በትዝርዳና መንገድ ከነግረና ከሎ እታብያ አብ ኤልያስ ድሆነሲ አባይና ባኻትኩምስ ክፍጸም ዝኽእል ትሁሉ ዝገበሮሲ ከም ዝኻማና ዝድኻሙ ሰብ ይነሩ ስለዚህ እንተ ጸሊናስ ይኸውን እንተ ጸሊናስ ሰማይ ይጾ እንተ ጸሊናስ ሰማይ ይከፈት እንተ ጸሊናስ ሙት ይትንስ እንተ ጸሊናስ ዘይከውን ነገር የለን ኢየሱስ ጎይታይ ኤልያስ መስሐለፈ ኖርማል ሞቱን አይሞተል ብናይ ሐው ሰረገላ ያምላክ ወሲዱ ምስከደ ሐንት ነገር ቅጥራይ ተሪፋ ካብ ኤልያስ ተኸዳኑ ኤልሳዕ መስሐዛ ትጉዳይ አብ ኤልያስ ከም ዘይኮነ ተረዲው ታ ባርኖስ ይዙን ታይሉ ጸልዩ መስለኩ ና ኤልያስ አምላክ አብ ያሎኻ በዘን ማዓልታት እዚአን ና ኤልያስ አምላክ አብ ያለኻ ክንብሎይና አብ ጉዳይ አብ ነገርና ድማ እግዚአብሔር ከገለጽዩ ክብረና አምላክና ይሁን ካለ አይ ካብ ኤልያስ እንማሃሮ ነገር ድማ እምነት ዩ አብ አምላክ ደለው ወካል ዘማን ኦፍ ፌዝ ዘገርም አይነት እምነት ዘለው ሰብ ኤልያስ ኩሉ ህይወቱ ሆነ ይከለና ንሕጂ ግን ሪስትሪክት ገርና ገዛ እርስና ካብዘን ሸዋት ቁጥር ዘሎ ጥራይና ነሪ መጀመሪያ ነገር ንአካ አመጽዩ ታናብ ቅድሚው ደው ለዘለኹ እግዚአብሔር አምላክ እስራኤል ዩ ስለዚህ በዘን አመታት እዚያን ካብ ሰማይ ዝናብ ገለገለ ዝበሃል ነገር ሲ አይመጽዩ ክብሎ ከሎ ክነስተብሎ ዝግባሲ አክዓብ መን ኤልዛቤል መን ያ እዚኦም ነቢያት ዝቀተሉ ዝሐረዱ ካብታ ምድር ዚኣ ነቢያት ዘጽነቱ ፈሪሖም ከሎም ድማ ጠፊኦም ዝተሓብሉ ጊዜ ህጂ አብ ቅድማ አክዓብ መጽኻስ ዳራይ ድማ ጽቡቕ ዜና ይኮነ ክእጾ እዩ ዝብሎ ዘሎ ስለዚህ ዚኣ እምነት ተሐተት ነገር አብ አምላክ ዘለዎ ሙካል እምበር አብ ቅድሚ ኤልዛቤል አብ ቅድሚ አክዓብ ደዊል ካሲ እዚ ምዝራብሲ ቀሊል ነገር አይኮን ወለሲ ካብ ስራ ከይኑ ዝጉ ግዴ ይኮንና በዛባ ኢየሱስ ዋብ ግደፍ ንአክዓብ ሲ ሞትን ህይወትን ጉዳዩ ከቀትሎ ከቀንጥሶ ኸሊ መጽዩ ግን በእምነት አክዓብ ይልዎ
እግዚአብሔርና የእስራኤል አምላክ በዘን መዓልታት እዚአን ማይ ዝበሃል ነገር አይትረኒ ኻይሉስ ብትብዓት መጽኡ ተዛሪቡ እሱን በዓል አብ እስራኤል አምላክ ገይርዎ ኸሎስ ግን ነጊርዎ ናይ እስራኤል አምላክ እስራኤል ሲ እግዚአብሔር እዩ ስለዚህ አምላክ እስራኤል ምዃኑ አምላክ ምዃኑ ክትፈልጥ መታንሲ ሰማይ ክእጽ ነዚ መልእኽቱ ክነግር ከሎ ድማ ቀጽላ ተኸውን ነገር ሳይፈልጣን ይደገርሞ ነዚ አነጊሩ አብ ቁጥር 2 እግዚአብሔር እዩ ብድሕሪው ዘሎ ዝነግሮ ማለት ነዚ ነጊሩ ሲ እንታይ ክኸውን ብድሕሪው ክጠፍድዩ ክቀትሎድዩ እንታይ ከገብሮ ሲ አይፈልጥኒ ኪድ ንገሮያ መጽኡ ነጊርዎ እታ ምስ ነገሮ ቀጽላ ዝኾነት ነገር አብ ቁጥር 2 ድማ ንረኽባ ማለት እዩ ቃል እግዚአብሔር ድማ ይብለና አብዝና ምብረቅ አቢልካ ኺድሞ አብታም መንጽር ዮርዳኖስ ዘሎ ሩባ ከሪት ታባ ታቀጽላ ዘላ ነገር ሲ አብ አያተ ነጊራቱ በልድ ሕጂ ድማ ከድካ ታባ ካብ ዝኺድ ሕራይ ኢሉ ድማ ንሱ ድማ ከይዱ ማለት እዩ እግዚአብሔር ድማ ኣብቲ ዝኸዶ ከምቲ ዝበሎ ማለት እዩ አነ ንኻኻት ክምግቡኻ መታን ኣዝዩ ዘለኹ ካብቲ ሩባ ድማ ክሰቲ ይኸይሉ እጂ ናይ እግዚአብሔር ሚራክለስ ድኾነ ንኤልያስ ሰስቴን ዝገበሮ ምምጋብ ክትሪኡ ከለኹም ሲ ሓደ ቀዳማይ ነገር እቲ ሩባ አብ ሩባ ይኮነ እጂ በትግርኛ ሩባ እዩ ኩሉ እምበር እንግሊሽ ከከም መጠኑ ብዙ ቃላት ይዘሉ ሪቨር ብሩክስ ክሪክ ገለገለ እንዳበለ ከመጠኑ ይነግረኩም እዚያ ጨረርት ብል አይነት ከቋረጥ ተኾይኑ ማይሲ ቀዲማ ከተቋረጥ ዝነበረ አይነት እዚያ ግን እግዚአብሔር ሲ ንሱ ከም ዝኾነ ምንጩ ንሱ ከም ዝኾነ በተአምራት ከም ዘስትዮ ክፈልጥ መታንሲ ናብ ዮርዳኖስ ኪዳ ይበሉ ኣብዚያ ጨረርት ብል ማይሲ ናባኺድ ይሉ ድምግቡ ኻድማ ይልዎ ኳኻት ኣዝዩ ዘለኹ ነዚ ክፍትሽ ከለኹ ድረኸብክዎ ነገር ሲ እዘን ኳኻት the most stingy ሱሱዓት እንስሳ እዚአን ኣይኮነን ምግበን ሼር ክገብራኻ ኳኽሲ ነቲ ኻልእ ኸማን ሓንቲ ድገበሮስ እንተረኺቡ መንጣል እቲ ናቱ ሼር ክገብር ሲ ፈጺሙ ዘይህሰብ አምላክ ግና ኢዱን አሰራሩን ተአምራቱን ንኤልያስ ከሪኦ መታንሲ ንኻኻት ኣዝዩ ዘልካለሁ ሃያሎ መዓልታት እዩ ዝብለና ክሳብ ናብ ሲዶና ድኸይድ ኣብዘን 3 ዓመታት ተንዝበዝሓ ካብቲ ጽሑፍ ከም ንርድኦ ሲ ኣብዚ ይሕሊፉ ኣብዚ ቦታ እዚ ኳኽ 3 ጊዜ አንሰር ሶሪ 2 ጊዜ በመዓልቲ